بلوچستان ءِ شہر تربت ءِ دمگ کیساک ءَ 3 روچ پیسر 12 سالیں جنکوے گار ءُ بیگواہ بوتگ۔ جنکو ءِ نام انارگل بلوچ ءِ نام ءَ زانگ بوتگ۔ زہگ ءِ مات ءُ پتانی مزنیں تچ ءُ تاگ ءَ رند جنکو ءِ کنٹ میتگ ءِ یک مزنیں بورے ءِ یک چاتے ءِ تہا دست کپتگ۔ جنکو ءِ کنٹ میتگ ءِ یک مزنیں بورے ءِ یک چاتے ءِ تہا دست کپتگ۔ چات ءِ سک ءَ تنک ءُ جہل بوگ ءِ سوب ءَ زہگ ءِ لوگ ءِ مردماں زہگ چہ چات ءَ ڈن کشت نہ کتگ۔ اے حال ءِ سر بوگ ءَ رند کمشنر مکران سید فیصل شاہ ءُ deputy commissioner catch major retired Bashir احمد بڑیچ ءِ کڈن کنگ ءَ رند پی ڈی ایم اے کوئٹہ ءِ ریسکیو ٹیم ءَ مروچی 6 اپریل ءَ تربت ءَ سر بوگ ءَ پد پی ڈی ایم اے مکران ءِ ڈپٹی ڈائریکٹر ملک ریحان دشتی ءِ نگرانی ءَ ٹیم ءَ ایمبولینس ءِ ہمراہی ءَ کیساک ءَ سر بوگ ءَ رند چیزے کلاک ءِ جہد ءَ رند سحری ءِ وہد ءَ زہگ ءِ جون چہ چات ءَ ڈن در کتگ۔ گونڈو ءِ جون تربت ءِ ٹیچنگ اسپتال ءَ برگ بوتگ۔ پوسٹ مارٹم کنگ ءَ رند گونڈو ءِ جون آئی ءِ لوگ ءِ مردمانی دست ءَ دیگ بوتگ۔ زانگ بیت کہ ڈپٹی کمشنر کیچ بشیر احمد بڑیچ ءَ پی ڈی ایم اے کوئٹہ ءِ ریسکیو ٹیم ءَ را نقد انعام ہم داتگ۔ وش نیوز، کیچ۔